ماذا جمعنا احنا اليوم؟ حبنا للنبي. حتى لو قلنا ادعاء ينبغي أن ندعي المحبة وننشرها، ثم تأتي المحبة تأتي مع الممارسة كما العلم بالتعلم. نعم، وسمعتم من كلمته المباركة إن منكم منفرين، قال في الحديث بشروا ولا تنفروا ويسروا ولا تعسروا إن هذا الدين ولن يشاد أحد هذا الدين إلا غلبه. الإنسان قال في الآية ما نهيتكم عنه فانتهوا وما أمرتكم به فأتوا منه ما استطعتم. لا يكلف الله نفسا إلا وسعها. الحمد لله على هذه النعم. Dan tebarkan rasa mahabbah. Kita datang kemari karena dasar mahabbah, sehingga jangan sampai ada kebencian di antara kita, dan mahabbah tersebut harus betul-betul disebarkan di antara kita semua. Dan kemudian juga saudara, daripada ini semua kita harus betul-betul memperkuatkan potensi di antara kita dengan saling sama-sama menguatkan sesama kita semua. سمعتم كلامه عن الرحمة، جاء في الحديث إنما أنا رحمة مهداة، وقال تعالى وما أرسلناك إلا رحمة للعالمين، وقال قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. ونحن يعني تنفيذا لهذه الآية واستجابة لهذه الآية وعملا بهذه الآية نجتمع ونفرح بالرحمة المهداة كما جاء في الحديث إنما أنا رحمة مهداة. فصل اللهم على الرحمة المهداة والنعمة المسداة. فينبغي أن ننشر المحبة وأن ننشر الرحمة، وعلينا الاتباع حتى يظهر فينا نور العلم ونور هذه المجالس وتعود أسرار أهلنا وأسلافنا فينا يا رب العالمين. Dan juga bahwasanya kita juga harus menebarkan rahmah, karena sebagaimana Nabi SAW memproklamirkan bahwa beliau adalah seorang rahmah dan menjadi sumber petunjuk di tengah-tengah kita, maka sebarkanlah mahabbah, sebarkanlah rahmah, dan itu menjadi kunci daripada keberkahan dimanapun kita berada. ونحن اليوم في يوم جمعة، فاجتمع لنا عيدين، عيد الأسبوع وعيد ميلاد النبي، فكان حسنا فوق هذا الحسن. واجتمع لنا شرف الزمان وشرف المكان وشرف الوقت وشرف المناسبة. نحمد الله على هذه النعم وعلى هذه التوفيق، الحمد لله. وينبغي أن نهتم ببعض أمور ما نعمل، ينبغي أن نعمله في هذا اليوم من كثرة الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم، ليس في ربيع أول بل في يوم الجمعة. صلوا علي في الليلة الغراء واليوم الأزهر. وجاء في الحديث من صلى على رسول الله صلى الله عليه وسلم عصر الجمعة 80 صلاة غفر الله له ذنوب 1000 عام، وغفر لوالديه 24 ذنب. غفر له 1000 ذنب وغفر لوالديه 24 ذنب. Dan kemudian juga keberkahan pada hari ini kita dikumpulkan, ada dua hari raya. Hari raya yaitu hari Jumat yang merupakan Id bagi kita. Ghafarallahu lahu 80 sanah. Dan kemudian juga pada hari ini juga merupakan Id, yaitu hari ihtifal Maulid Nabi Muhammad SAW. Sehingga kita digabungkan dengan dua kemuliaan, kemuliaan waktu dan kemuliaan tempat. Begitu juga selain bukan karena Rabiul Awwal, maka di hari Jumat kita dianjurkan untuk memperbanyak sholawat. Terkhusus bagaimana diriwayatkan kita membaca sholawat sebanyak 80 kali di waktu asar, khususnya hari Jumat, itu akan memberikan ampunan 80 tahun daripada dosa-dosa yang kita lakukan. فينبغي أن نعمل بالعلم. إذا علمت شيء اعمل به ولو مرة واحدة في حياتك، كما يقول سيدي يزيد الإمام الحبشي، يقول سيدنا الإمام الحداد أرجو ما من سنة صلى الله عليه وسلم ولا عمل إلا عملت به. فاليوم جمعة إن شاء الله ربي يوفقني ويوفقكم أن نصلي العشية العصرية 80 صلاة. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. 80 كل هذا دقيقتين يحصل لك ذنوب 80 سنة. سبحان الله. جاء في الأثر إن الله خلق الخلق ليربحوا عليه لا ليربحه هو عليه. Dan kemudian juga diingatkan bahwasanya tadi beliau mengingatkan bagaimana ungkapan daripada Imam Al-Haddad
bahwasanya untuk kita betul-betul membuat asar daripada ilmu itu harus diamalkan. Maka yuk mari sama-sama, jangan sampai kita lewat hari ini, kita sama-sama mendapatkan taufik dan hidayah agar nanti ba'dal asar kita baca sholawat singkat dengan berbagai sirahnya 80 kali baca, kemudian mendapatkan 80 daripada dosa, 80 tahun diampuni dosa kita karena baca 80 sholawat. ينبغي أن نهتم بسنن الجمعة المعروفة من اللباس الأبيض ومن الغسل والتطيب والحضور إلى الجمعة بدري والقرب من الخطيب والإمام في الصفوف الأولى حتى تعود علينا بركات هذه الأسرار والأنوار وهذا العلم. Begitu juga dalam Jumat itu ada adab-adabnya, yaitu menggunakan pakaian serba putih, kemudian hadir lebih tepat di dalam masjid, begitu juga mendekati daripada posisi khatib dalam berkhutbah. Itu adalah merupakan anugerah demi anugerah di dalam kemuliaan hari Jumat ini. أتى كما عند الديلمي وابن السني أن من قال بعد انقضاء الجمعة سبحان الله وبحمده 100 مرة غفر الله له 1000 ذنب وغفر لوالديه 24 ذنب. Dan beliau ada riwayat dari Imam Dailami bahwasanya barang siapa yang membaca subhanallah bihamdihi 100 kali setelah Jumat, maka akan diampuni dosanya dan dosa kedua orang tuanya. ثم تقول اللهم اجعلني عندما تذهب ذاهبا للجمعة اللهم اجعلني من أوجه من توجه إليك وأقرب من تقرب إليك وأفضل من سألك ورغب إليك. Dan orang yang mau masuk ke dalam masjid membaca doa yang tadi beliau bacakan, itu juga merupakan satu adab di hari Jumat. وعند الانصراف اللهم إني أجبت دعوتك وصليت فريضتك وانتشرت كما أمرتني، فإذا قلت الصلاة فانتشروا جاء في الوصول الجمعة، وانتشرت كما أمرتني فارزقني فأنت خير الرازقين. Nah, doa yang tadi beliau baca itu dibacanya setelah selesai sholat Jumat. وهذا كان من عمل سيدنا الإمام الحبيب أحمد بن حسن العطاس. Dan ini adalah amalannya Habib Ahmad bin Hasan al-Attas. ما شاء الله. أخيرا تكلم الدكتور علي باهارون عن إندونيسيا. علي البحر عفوا. دكتور علي البحر عن إندونيسيا، فأعظم بها من بلد فيها الحب للنبي جاهر ظاهر واضح، ونحن نعتز بكم لأنكم أكبر دولة إسلامية. Dan tadi juga Ali Al-Bahar mengingatkan bagaimana menyampaikan bahwa warga Indonesia itu terkenal dengan mahabbahnya kepada Nabi Muhammad SAW, dan beliau katakan kami ini orang-orang Hadramaut itu begitu mengagungkan bagaimana orang-orang Indonesia di dalam mahabbahnya kepada Nabi Muhammad. ولكن نريد مع الحب الكيف حتى يحصل ولا ينطبق علينا حديث إنكم يومئذ غثاء كغثاء السيل، نسأل الله العفو والعافية. Tapi bukan cuma soal bicara soal kuantitas, soal banyaknya, tapi kita ingin mahabbah itu yang punya kualitas, dan itu yang kemudian akan menjadi satu kebanggaan yang luar biasa. سمعتم منه الإشارات الكثيرة جزاه الله خير، وجاء في الحديث الكيس من دان نفسه وعمل لما بعد الموت، والمغبون أو المغرور من أتبع نفسه هواها وتمنى على الله الأماني. Dan orang yang cerdas adalah orang yang menjauhi dari hawa nafsunya. Sedangkan orang yang bodoh, orang yang selalu mengikuti hawa nafsu. وذكر لكم كثيرا استشهاداته بالدكتور أسامة الأزهري وبشيخنا الشيخ علي جمعة، وهو من باب المصادفة ومن باب الذكر يأتي بالذكر ومن باب التحدث بالنعمة. فأما الشيخ أسامة الأزهري فهو زميل وقريب مع أخيه الحبيب محمد، وأما الشيخ علي جمعة فهو شيخهما في الأزهر الشريف، هذا زمان كان قبل 25 سنة. Nah, tadi juga Habib Ali Al-Bahar menyebut dua tokoh, yaitu Syekh Ali Jum'ah, begitu juga Syekh Usama Azhari. Dan secara kebetulan kakak beliau itu satu angkatan dengan Syekh Usama Azhari. Dan begitu juga Syekh Ali Jum'ah adalah guru daripada kedua daripada kakak beliau dan Syekh Usama Al-Azhari. أخيرا ختم الدكتور علي البحر بسيدنا عبد المطلب
الذي كان يسمى في الجاهلية شيبة، ولكن تغلب اللقب على الاسم، أن اسمه شيبة، وهو جد النبي محمد بن عبد الله بن عبد المطلب. وذكر لكم قصة أنا رب ابني وللبيت رب يحميه، وأشار أنه كان عنده نعم. فآباء النبي وأمهات النبي هم مؤمنون بالله، وإن لم يكن هناك إسلام فأنا خياركم خيار من خيار. والذي يقول أبو النبي وأمه كافر في النار هذا خطأ، وهذا غلط في الفهم. وكيف يقع أبوه وأم النبي في النار أو كافر؟ وهناك العلماء المحققين قد حققوا هذا الكلام في كتب، لمن أراد ذلك فليطلبها في مواطنها. Dan tadi juga Habib Ali Al-Bahar mengingatkan tentang kisah keserangan daripada Ka'bah, di mana kakek Rasulullah SAW Abdul Muttalib yang nama aslinya ada Syaibah, yang mana mengingatkan bagaimana ungkapan daripada Abdul Muttalib, Sayyidina Abdul Muttalib mengingatkan bahwa tempat ini atau Ka'bah ini ada yang menjaganya, sedangkan saya adalah pemilik onta. Dan ini mengingatkan bahwa memang ayah ibunda Nabi itu seluruh daripada keturunan silsilah Rasulullah SAW, mereka itu mukmin, mereka beriman kepada Allah Subhanahu Wa Taala, walaupun saat itu belum ada Islam. Dan itu pendapat yang paling kami kuatkan. Walaupun di sana ada orang-orang yang berpendapat bahwa ibunda Nabi itu kafir, ada yang berpendapat bahwa orang tua daripada keturunan Nabi itu kafir, ini bertentangan dengan itu, sesuatu kesalahan yang tidak tepat, karena Nabi sendiri yang mengatakan bahwa aku ini adalah orang yang pilihan dan seluruh turun temurun daripada keturunan daripada silsilah sampai kepada atasnya adalah orang-orang pilihan, sehingga itu menjadi jaminan bagi kita keyakinan bahwa seluruh orang tua aba ibunda Nabi SAW adalah orang yang beriman. وقد جاءت إشارات في صحيح البخاري عن ابن سيدتنا خديجة بن خويلد عندما حصلت نزل جبريل على النبي صلى الله عليه وسلم في غار حراء، فأخذته إلى من؟ إلى ورقة بن نوفل ابن عمها، وكان رجل قد تنصر في الجاهلية، يقول أهل العلم وسير التراجم، ثم بطل بالتنصر في المسيحية وأصبح تحدثها، وكان على ديانة سيدنا إبراهيم. فأبو النبي وجد النبي عبد المطلب وهاشم كانوا على ديانة وإسلام وشريعة سيدنا أبوهم وجدهم إبراهيم عليه السلام. Begitu juga dalam peristiwa kisah Sayyidah Khadijah, yang mana ketika awal-awal baru mendapatkan wahyu, di mana saat itu Sayyidah Khadijah membawa Nabi SAW bertemu Waraqah bin Nawfal, yang mana dikatakan Waraqah bin Nawfal ini tanassar, yaitu memiliki agama Nasrani. Tapi kemudian di dalam penelitiannya bahwasanya Waraqah bin Nawfal ini sebenarnya mengikuti ajaran daripada Abul Anbiya, yaitu Nabiullah Ibrahim. Kenapa? Karena pernyataan daripada ungkapan Waraqah bin Nawfal itu menjelaskan tentang ayahanda daripada keturunan-keturunan Rasulullah SAW. سيدنا محمد كان قبل نزول الوحي يتحدث بغار حراء الثلاث الليالي وغيرها كما جاء في السنة. هل كان كافر ومشرك بالناس رسول الله صلى الله عليه وسلم؟ حاشا، كلا والله، ولكن كان على ديانة آبائه وأجداده. Nah, Nabi Muhammad SAW itu kan melakukan menyendiri, berdiam diri di sebuah gua, yaitu Gua Hira. Nah, itu Nabi SAW sedang menjalankan syariat daripada kakek datuk-datuk, yaitu Nabiullah Ibrahim. Itu adalah salah satu bentuk bahwa saat itu sudah ada satu ajaran yang diamalkan. نسأل الله سبحانه وتعالى التوفيق والسداد والعون. اللهم يا من وفق أهل الخير للخير وأعانهم عليه، وفقنا للخير وأعنا عليه. اللهم اغننا بالعلم وزينا بالحلم وأكرمنا بالتقوى وجملنا بالعافية. اللهم إنا نسألك صحة في تقوى وطول عمر في حسن عمل ورزقا واسعا لا تعذبنا عليه. اللهم ارزقنا فهم النبيين وحفظ المرسلين وإلهام الملائكة المقربين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. ربنا إننا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا. ربنا إنك رؤوف رحيم. اللهم يا جامع الناس ليوم لا ريب فيه إنك لا تخلف الميعاد.
اجمع بيننا وبين مقام الصديقية الكبرى والخلافة العظمى والفتح المطلق والوصول المحقق وعلم اليقين وعين اليقين وحق اليقين والدراية الشاملة لجميع العلوم حتى لا يبقى معها جهل بشيء منها أبدا، تعليمها بثها نشرها والعمر الطويل والعطاء الجزيل وبلوغ المرام وحسن الختام. اللهم أطل في عمر حبيبنا علي بن عبد القادر بن سهل وحبب إليه البقاء فينا يا رب العالمين، وكل كبارنا وشيباتنا وسيد الوالد وجميع حبائبنا وجميع المشايخ والكياهات والقرود يا رب العالمين. اللهم اجعلنا ممن يستمعون القول فيتبعون احسنه. اللهم يا من وفق اهل الخير للخير واعانهم عليه وفقنا للخير واعنا عليه. اغفر ذنوبنا، سهل امورنا، حقق امالنا يا رب العالمين. استجب دعانا يا رب يا الله. اللهم بحق هذه المجالس، هذه السلفيه الدعويه الاسلاميه السنيه المحمديه الصوفيه العلويه تفرج عن إخواننا في أكناف بيت المقدس وفي غزة ورفح. اللهم أطعمهم من جوع وآمنهم من خوف يا رب. اللهم لا تحاسبنا بكل كبد جائعة ولا تعذبنا بكل نفس تموت بغير حق يا رب العالمين. يا الله يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا ذا الجلال والإكرام. وصلى اللهم وسلم على سيدنا ونبينا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. Terima kasih, maafkan aku.